ما ادا رستگتوں کہ سیدنا حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ کہ اللہ نبی وفاتیا چی بعد مسلمانانی سیمی خلیفہ ایں۔ حضرت عثمان بن عفان خلافت دور و زمانہ آخری سالانی تہا یک مردے کہ آئی نام عبداللہ بن سبا، ابن سبا مشہوریں، اصلا یہودی یا مسلمانانی صفانی توکا پترتگا اور وتارا مسلمان ظاہر کتے، اصلا استا یہودی اور منافقی۔ اشیا لوٹے کہ مسلمانانی توکا یک انتشارے، یک اختلافے پیداک بکئیں، مسلمان وت ما وتا بمیڑاں۔ تو آئیا درسنا چی ساری ملک شام ءَ شو، حضرت عثمان غنی بارہا پروپیگنڈا شروع کو، آودا کامیابی نہ رسے۔ پدا کوفہا شو، آودا بھی ہم کامیابی نہ رسے۔ مدینہ آت، مدینہ مردماں آئی گپانا گوش نہ داشت۔ پدا شو ملک مصر، ملک مصر چیزی مردم آئی ہم خیال بو، آئی ہم ذہن بوتاں اور آہانی ذہنانا نہ خراب کو۔ اے جنگجوئیں مردماں تا اتکا مدینہ منورہ، آہاں ہمے گپارا دیما آؤ کہ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ خلافتا چی دستبردار بہ بی، مسلمانانی خلافتا را یلہ بداں۔ وجہ دگہ خاصے نیستا، چیزے الزامات اتاں۔ لیکن حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ اشانا کہ بلوائی گشاں، آتے عثمان خلاف اتاں۔ صحابہ کرام حضرت عثمان کرا اتکاں، فرمائیں تے، اے عثمان، کہ اے لہتی مردماں مدینہ توکا گڑبڑ کنگا ہاں، تو مارا اجازت بدے کہ ما اشانی خلافا تلوار چست کناں، اشانی گوما جنگ کناں، اشانا قتل کناں۔ بلے سیدنا حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ فرمائیت کہ چون نبی کہ منی وجہا چہ اللہ نبی میتگ و بازار مدینہ منورہ توکا خون ریزی بہ بی۔ واجہ چی بعد، صدیق اکبرا چی بعد، عمرا چی بعد، کسی خون مدینہ منورہ میتگ و بازار نرتکگاں۔ اور منی وجہا چی، منی خاطرا اگر خون برچی، گڑا اے یک بلاہیں دب ہوئی، یک بلاہیں عیبے بی منی عثمان واسطہ۔ لہذا عثمان گو، اگر اے من عثمان آرا مظلوماً قتل کنا، ما برداشت کئیں، بلے منی وجہا چی مدینہ توکا خون ریزی مبی۔ اور حضرت عثمان حق بجانبا آ ملامت اتاں، پرچا کہ اللہ نبیا بھی ہم حضرت عثمان بارہا فرمائتگا، واجہ فرمائے، اے عثمان، اللہ رب العالمین ترا یک پشکی گورا داں، اللہ پاک ترا یک پشکی گورا داں، لہتی مردم باں آ لوٹاں کہ ما اے تی پشکارا چہ ترا گورا چی بکشاں، پچ بگراں، بلے عثمان تو وتی پشکارا در مکن۔ اور اے پشکا چی مراد خلافت کہ اللہ ترا مسلمانانی امیر بنائینی، خلیفہ بنائینی، خلافت پشکا گورا داں ترا اللہ۔ بلے لہتی مردم کہ تئی مخالف باں لوٹاں کہ خلافتا یلہ بدے، مسلمانانی امیری و ذمہ داری یلہ بدے، بلے ترا یلہ دیگی نہیں۔ اللہ نبی ساریا پیشن گوئی کتگا اور واجہا حضرت عثمان را گشتگا۔ تو اے بلوائی عبداللہ بن سبا مردم حتیٰ کہ ہمیچو مست بوتاں، اتکاں حضرت عثمان غنی لوگا را چپ و چاگردا گھیرا کو اور نیشتی کہ ورگ عثمان واسطہ برو، وشیں شیرکنی آپ عثمان واسطہ برو۔ حضرت عثمان وتی لوگے توکا محصور بو، حصارے توکا بو اور ہمودا پابند بو۔ منی محترمیں دوستاں، تو یک رندی ہمے دورانا وقت گوزانی حضرت عثمان رضی اللہ تعالی عنہ وتی لوگے چھتے سرا سر کپی۔ لوگے چھتے سرا سر کپی، ہما باغی کہ لوگا را چپ و چاگردا گھیرا کتا، آہانا یک دعوت فکرے داں۔ آہانا یک گپی گوشی کہ اے باغیاں، اے بلوائیاں، اے عبداللہ بن سبا مردماں، گپی گوش بدارے کہ ما اللہ رب العالمین اے گپے گواہ و شاہد بنائینیں کہ اللہ نبی فرمائیتا کہ یک مردمیا ونت کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ، آئی اسلام را قبول کو، آئی کشگ، آئی قتل کنگ ہچ صورتا جائز نہیں، ہچ وڑا جائز نہیں، مگر سے وجہ، سے وجہ۔ یکی ایشی کہ اسلامی آرگا چی بعد آ نکاح بکا، نکاح چی بعد زنا بکا، آئی کشگ روا بی۔ دومی کہ آ اسلام آرگا چی بعد بے گناہ یکیا را قتل بکا، بدلہا قتل کنگ بی۔ سیمی کہ یک مردمی یا یک قتل بکا، یکیا را بے گناہ قتل کنگ بی۔ سیمی کہ اسلام آرگا چی بعد اسلام آرا یلہ بدا، مرتد بی بی، ای حالتا آ کشگ بی۔ ای سہیں حالتا چی علاوہ ہچ کلمہ گوئے کشگ جائز و حلال نہیں کسی واسطہ۔ فرمائیتے، اے باغیاں، شما منا قتل کنگ لوٹے، بلے اولی گپ کہ نکاح کنگا چی بعد ہما مردم کہ زنا بکن، آئیے کشگ روائیں۔ بلے گپا را گوش بدارے، منی عثمانا، منی عثمانا نہ اسلاما چی ساری زمانے جاہلیتا بدکاری کتا، نہ اسلام آرگا چی بعد بدکاری کتا۔ اور دومی، ما کسیارا بے گناہ نہ کشتا بیاں۔ الحمدللہ۔ سیمی مسئلہ کہ اللہ نبیا دست مبارک سرا ما وقتی کہ بیعت کتا، اسلام قبول کتا، الحمدللہ، ہما وقتا بگرتا تنیگ وتی وقتا تک، الحمدللہ، میں اسلام سرا پکا ہوں اور مضبوط ہوں۔ شمے کرا چی جواز است، چی گپے جواز استی کہ شما منی قتل جو استی شما پروگرام بنائیتا؟ منی محترمیں دوستاں، گپ چہ قتل ءَ در اتکگا کہ مسلمان ءَ را کلمہ لا الہ الا اللہ وانگا چی بعد آئیے کشگ روا جائز نہیں، الا من ثلاث، مگر سے حالتانی توکا۔ ہمی سے حالت ات عثمان ءَ بھی ہم محاصرہ روچانی توکا بیان فرمائیتا۔ آخرکار اے باغیتاں آہاں نیت وا عثمان جنگا۔ ما 40 روچے، 40 روچے محاصرہ چی بعد شریں آپ و نانی آودا روگا نئیں۔ لہتیں صحابہ چپکے خفیہ طور پر ورگ اور آپ حضرت عثمان ءَ را براں سر کناں۔ آخرکار لہتیں روچے توکا اے بھی ہم بند کنگ بی۔ تو ہما روچ کہ چلمی روچ کہ باندا چلمی روچ ایں اور شپ بی، حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ وپسی شپا واب گندی، وابے توکا آقا نامدار محمد عربی صلی اللہ علیہ وسلم واجہ ہمراہیا ابوبکر و عمر حضرت عثمان وابا کہاں۔ فرمانی، اللہ نبی عثمان وتی حالاں بدے تو چونے؟ فرمانی، اے اللہ نبی، تئی امتا منی گوما زیادتی کتا، 40 شپ و 40 روچے منی ورگا را بند کتا۔ اللہ نبی فرمائیں، اے عثمان پریشان مبو، باندا بیگہا تو مئے کرا کاہے یک جاگہ ما شما دپ بوج کنن۔ تو مئے کرا کاہے ما شما باندا بیگا یک جاگہ دپ بوج کنن نے۔ وقتی کہ ات عثمان وابا چی پاد کے وابے توکا بشارت رسی کہ اللہ نبی گو کہ باندا بیگہا ما شما یک جاگہ دپ بوج کنن نے۔ اے وابا چی ہمیں معلوم بو کہ منی زندگی مرچی آخری روچیں اور بیگا چی ساری ساری ما اللہ راہ شہید کنگ بیں۔ وتی شہادت تیاری کتے۔ صبح کہ بی فرمانی وتی غلام آرا، چیزی غلام آئی کرا باں، غلاماں لوٹائینی، سجیں غلامانا اللہ ناما آزاد کنتے۔ سجیں غلام آزاد اللہ ناما۔ اور پدا یک غلامی آرا گوشی کہ ما یک شلوارے وتی واسطہ بنائیتا کہ ہما شلوار کدی تک ما پادا نہ کتا، ہمے شلوارا بیار کہ ما شلوارا پادا کئیں۔ ساری ما گوشتا بی سنت رسول اللہ چین بی چرکیں، صحابہ کرام چرک بی ہم بستا۔ بلے اللہ نبیا وت شلوار پادا کنگے موقع واجہ نہ رستا۔ واجہ وقت چرک پادا کتا، بلے واجہ شلوار آرا پسند کتا، دوست داشتا کہ شلوارا چہ انسان ستر گیشتر محفوظ بی، انچو چرکا محفوظ نہ بی، انچو شلوارا محفوظ بی۔ تو اللہ نبی ابھی ہم شلوار موقع کنگے، پادا کنگے موقع بھی نہ رستا۔ تو عثمان فرمائی، چونکہ شہادت موقع ہی، دشمن حملہ کنا، دشمن جانا، اگر چرکے حالتا بی بی، بلکہ ستر ظاہر بی بی، تو لہذا ہما شلوار کہ ما دوتکا پہ ہمے روچانی واسطہ آئی را بیار، ما شلوار را پادا کو، قرآن مجید را لوٹائیں اور لوگ توکا نشت قرآن مجید تلاوتا لگے۔ حضرت عثمان بارہ ما شما زانن نے کہ حضرت عثمان ءَ قرآن ءِ گوما بلائیں یک محبتی بوتا، یک شوقی بوتا۔ یک یک شپے توکا یک ختم قرآن مجید عثمان ءَ کتا، اے حدیثانی توکا ثابت ایں۔ یک رکعت توکا یک ختم کنگ حضرت عثمان زندگی معمول بوتا۔ قرآن ءَ را ہمیچو وقت داتا۔ اور ای حالتا بھی ہم آخر روچی قرآن ءَ را پچ کتا لوگ دپا اور قرآن مجید ءَ را تلاوت کنگائیں اور آئی لوگ بانک بی بی نائلہ بھی ہم لوگ یک سیڈیا نشتا عثمان قرآن مجید تلاوتا گوش دارگاہیں۔ ہمیں حالتا ما دشمن ما لوگ سبرا نقب جنا، دور کنا اور سے چار مردم باں آتی عثمان تلاوت کلام پاک کنگاہیں اور ہمیں حالتا رساں حضرت عثمان سرا کہ حملہ کنا اور ہما آسن کہ سیدنا حضرت عثمان غنی سر مبارکہ لگتیں اور اے آسن لگگے گوما سر مبارک وقتی کہ ترکیتیں اور سر مبارکہ چی کہ خون کے درکنتے، خون اولی ترمپ و قطرہ کے درکاہاں، ہما قرآن مجید کہ آئے دیما ایریں، قرآن تلاوت کنگاہیں کہ فسیکفیکہم اللہ وہو السمیع العلیم۔ ما الف لام اولی جزء آخری آیاتانی توکائیں اے آیات، فسیکفیکہم اللہ، فسیکفیکہم اللہ وہو السمیع العلیم۔ قرآن مجید ہمیں آیات سرا حضرت عثمان جسم درتکگیں خون کپنتے۔ قرآن مجید، قرآن مجید خونا چی پر بی، قرآن مجید خونا چی بار بی۔ جنوک دگہ نہ اتاں، بظاہرا وتی اتاں، وت اتاں۔ حضرت عثمان ءَ گوشتگا کہ اے مسلماناں، تنیگے تک مسلمان مسلمان گوما نہ مڑتا، مسلمان خلافا مسلمان تلوار چہ پوشا دنیتکا، انو کہ در بیتیں دوبارہ قیامت تک اے تلوار پوشے توکا نہ رو۔ ہماہی ہما تلوار کہ اولی ان مسلمان عثمان بارہ جنگ واسطہ کہ ڈنا درتکا، مرچی تک مسلمان وت وتا جنوکائی۔ تنیگے تک مرچی مسلمان انچو کافر مسلماناں نہ جنگائیں۔ ہاں، کافر شرارت مان بی۔